چپ ڪري ويا. ممي چئي ٿي ته باقي جي سڄي زندگي ائين ئي ڀڄندا رهون ۽ ماڻهو اسان کي ڳوليندا رهن. جهل ٻڪري. ڌنارن جا ڌڪ. بند ڪر! تنهنجين انهن ارڏاين جي ڪري ڳوٺ وارن جا هٿ اچي منهنجي ڳچيء تائين پهتا آهن. هاڻي مان تنهنجي زندگي زهر نه ڪري ڇڏيم نه ته مان پاڻ کي ڪڏهن به معاف ڪونه ڪندم. هاڻي ته اسان ڪنڌ کڻڻ جهڙا به ناهيون رهيا ۽ اسان جي عزت مٿان داغ لڳي چڪو آهي. مان هن کي چڪ پائي هن جي جسم جو سمورو رت چوسي وٺان. جيڪڏهن منهنجي ڀاء ربن جو ڪنهن وار به ونگو ڪيو ته مان ان جي منڍي لاهي ڇڏيندس. چڙا چپ ڪري ويا. ممي چئي ٿي ته باقي جي سڄي زندگي ائين ئي ڀڄندا رهون ۽ ماڻهو اسان کي ڳوليندا رهن. جهل ٻڪري. ڌنارن جا ڌڪ. بند ڪر! تنهنجين انهن ارڏاين جي ڪري ڳوٺ وارن جا هٿ اچي منهنجي ڳچيء تائين پهتا آهن. هاڻي مان تنهنجي زندگي زهر نه ڪري ڇڏيم نه ته مان پاڻ کي ڪڏهن به معاف ڪونه ڪندم. هاڻي ته اسان ڪنڌ کڻڻ جهڙا به ناهيون رهيا ۽ اسان جي عزت مٿان داغ لڳي چڪو آهي. مان هن کي چڪ پائي هن جي جسم جو سمورو رت چوسي وٺان. جيڪڏهن منهنجي ڀاء ربن جو ڪنهن وار به ونگو ڪيو ته مان ان جي منڍي لاهي ڇڏيندس.